بروژان جشن قربانی 110 جیم و حواندن هاتین آماده کرن جو اوتیل و موتیل و شقین رای خسته لدو که شوانه شیان و حواندن ازیده تری 15,000 گشتیاران هنه همی آماده کاری جیج بوی چنده هاتین کرن زیده باری خوارنگی و تازیاتی اکوده بو هر 4 روژن جشن ادوکی ریبن حال حاضر حسيب كحزومة فولة تقريبا هكر 4 فندق ما حسيب كان تقريبا حسيب ك خاصة بو فندق رسن يعني تقريبا حسيب ك 10 زاري تقريبا ايت خارطة انا خارطة بله وقت تجي بود بيني تقريبا دوكي فرقة اي صالي شوي تقريبا اكيد صال بصال يجي اكيد يعني بين رجب رجيه تقريبا حتى زوستان يجي نوكا بالي قلت مثلا دهين مثلا باصا كيت هاتن نوكا نفسي ويختي حزك يا هي هرسي رجا تشارجا تقريبا 4 باصن يعني هكا حسيكم درساي صادو بينجي نفرن تقريبا هر درجه سي رجاتنا يجي ما 4 ساعات وقتيه ودي بيشوازيا گشتی و خلق خوگین چه وقتی بینه جمعی وکیلی بله آماده کاری و که هر جشن هر سال هر هفته آماده اینه ریوبریا گشتیا گشت و گزارا پارێزگا دوو کێشی ڕگان ji ber bordûmanên Supayê dewleta Tirkiye bû ser çendeverekên qeza zax û zêdetirî 20 cihên geştyarî hatine girtin. Belê bedîlê wan heye ku geştyar li heman qeza dişên biçinê. زیادتری 20 هاوینگی هنو که جبر بردمان هاتی ندای خستن آنکو گشتیار نشن قصد بکنی ولی گلک هاوینگی هندی جیل قزا زاخو ما اینه کو شرانش هاوینگی ها سوریا دشت تخه هاوینگی ها پرخه پارک چندین پارک زنبیل فروش پارک سید خزان او همی روزانه د خدمت آ گشتیاران دانه رجای که هر زوریا گشتیاران قصدا وان جهان دکد بو براندنا دمن خوشو دیتنا سروشت جوان پارێزگا دوک Li parêzgeha Dûkê 900 bingehên geştyariyên mûletdayî û 250 cihên geştyarî hene û bi vê cejna qurbanî jî edgelerêkarên xweparêziyê ji vayrûsê koronayê geşt û guzara Dûkê bernamek dariştiye bo pêşwazîkirinê lê geştyaran û dêbûdemê 10 rûjan amara geştyaran hete wergirtin an ku li rûja 15 bê mehê ta ku 25 Eybê pêşbînî dê hete kirin ku her rûjekê zêdetirî 2000 geştyar bêne cihên geştyariyên Dûkê. Nijar Mihemed Kursat News Duhok.